السلام علیکم دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہیوے؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اڄ اساں ڳالھ کریسوں موسمیاتی امکانات دی وسیبی لوک دانش۔ موسمیاتی امکانات دی وسیبی لوک دانش، ماڑو سسی تے پہاڑو سسی۔ جیویں کجھ ہوائیں دے رخ کوں ݙیکھ تے بارش آوݨ دے امکانات دا مطالعہ کیتا ویندے، جیویں کجھ ہوائیں دے رخ کوں ݙیکھ کے نا بارش دے آوݨ دا مطالعہ کیتا ویندے، اڄ وی سائنس دے حوالے نال بارش دے اڳونہی ݙس ہوا دے رخ تے دباؤ دا مطالعہ کر تے ݙتی ویندی ہے۔ میں سمجھداں جو ایں پیشین گوئی دی بنیاد وی لوک دانش تے رکھی ڳئی ہے۔ اپݨا احمد خان، طارق اسماعیل صاحب آہدن جو میں سمجھداں جو اے ہوائیں دے رخ تے دباؤ دا مطالعہ کر تے ݙتی ویندی ہے۔ میں سمجھداں جو ایں پیشین گوئی دی بنیاد وی لوک دانش تے رکھی ڳئی ہے۔ ہوا دے رخ دے مطالعے دے علاوہ کجھ پنکھ پکھیرو تے کیڑے مکوڑیاں دے مخصوص چال چلݨ کوں ݙیکھ تے بارش ہووݨ دے امکان دا اندازہ کیتا ویندے۔ کجھ پکھی تے کجھ مکوڑے کیڑیاں دے مخصوص چال چلݨ، جیویں ݙوپہریں توں بعد ابھے پچادھی پاسوں جیڑھا بارش دا اݙیل بݨدے، ابھے تے پچادھی پاسوں بارش دا جیڑھا اݙیل بݨدے نا سئیں، اوکوں مقامی لوک دانش وچ رغام آکھیا ویندے۔ رغام، جیندے وچ جھڑ، اندھاری، بارش تے نیناواں تھی سڳدے۔ جیندے وچ جھڑ، اندھاری، بارش تے نیناواں تھی سڳدے۔ ایں رغامی حالت کوں مقامی حالات و آثار نال پرکھ سڳدن۔ ݙکھݨ مون سون ہوا دی جیڑھی سمندر کنے ابھے ݙہیں گھلدی اے، اوکوں بارش وساوݨ دا ہیجا آکھیا ویندے۔ لمے پوادھی پاسے دی چنڈ وچ جیڑھا بدل بݨدے، لمے تے پوادھی پاسے دی چنڈ وچ جیڑھا بدل بݨدے، او تکھیج نال اتے چڑھ آندے، اوکوں سیاݨے ڳئوں ڈھنگ آہدے ہن۔ اوکوں سیاݨے لوک کیا آہدے ہن؟ ڳئوں ڈھنگ۔ ایویں ہی پوادھی ابھے پاسوں جیڑھی جھڑی لڳدی ہے، اوکوں ٻاکروال آہدن۔ پوادھی تے ابھے پاسوں جیڑھی جھڑی لڳدی ہے نا سئیں، اوکوں آہدن ٻاکروال۔ اچھا، ڳئوں ڈھنگ تے ٻاکروال جلدی تے تکھی بارش وساوݨ آلیاں جھڑیاں ہوندن۔ پورب ہوا جیندے رخ پوادھ کنے پچادھ ݙہیں ہوندے، اے وی لازمی تکھی تے ڈھیر بارش دا امکان سمجھا ویندے، جیویں جو غلام فرید سئیں آکھیے، پورب للہاوے تے پتالوں پاݨی آوے۔ مظاہر فطرت تے پکھی پرندے نال کجھ مخصوص علامتاں ہن جیندے بارش آوݨ دی ݙس ݙتی ویندی ہے، جیویں جو سجھ دے چودھار ہک دائرہ بݨݨ کوں، جیلے سجھ دے چودھار ہک دائرہ ݙیکھو تاں اوں ویلے امکان ہوندے جو بارش ہوسی۔ اچھا، بارش آوݨ دی اڳونہی اٹکل آکھیا ویندے۔ اُک، حبس دا ہووݨ، پورب دا گھلݨ، ݙکھݨ دا گھلݨ، ککڑ دا ہسݨ، ککڑ ہنالے کوں چٹکے تے ڈھائے پوندے، جیویں ایویں پاسا ݙے کے ککڑ ڈھٹھیا پیا ہوندے، اساں آہدے ہاسے اے کیا کریندا پیا ہوسی؟ اے اوں ویلے وی بارش دا امکان ہوندے۔ اچھا سئیں، پکھیں دا پاݨی یا مٹی اچ دھاوݨ ششموری ریتاں ہن، کویلیاں دا اپݨے کھݙیں چوں نکلݨ تے ہل دا تتے ویلے اسمان تے پھیرے پاوݨ وی بارش دے آوݨ دا امکان اچوں ہے۔ امکانات نال جڑی ہوئی علامتی لوک ریتاں ہن۔ تونسے وچ اے لوک ریت رہ ڳئی ہے جو کال کریہہ دی مد کوں بارش کیتے مقامی لوک داستان سمی ڳاوی ویندی ہئی۔ سینہ بہ سینہ اے لوک روایت جو کجھ لوک خواجہ سلیمان تونسوی کول ڳئے تے آکھیونے بارش کیتے ارداسی ہیں۔ آپ فرمایا پہلوں کیویں کریندے ہاسے؟ ولدی ݙتونے سئیں جو تریمتیں جھیڑا لیندیاں ہن تے بارش تھیندی ہئی۔ آپ فرمایا ونڄو تریمتیں کوں آکھو او جھیڑا لاون، جیلے تریمتیں جھیڑا لیسن بارش آ پوسی۔ ٻئی ہک لوک ریت جیڑھی سینہ بہ سینہ لوکیں کنے محفوظ ہے جو دامان وچوں کال کریہہ دی مد کہیں مرتاز کوں وݨ نال ٻدھݨ دی۔ مرتاز کوں وݨ نال ٻدھ تے اوندے منڈھ وچ پاݨی سٹݨ نال مکوڑے نکل آندن تے او مکوڑے مرتاز کوں پٹیندے ہن تے اتے اوندے درد کنوں پوتی دھاڑو دھاڑ دعا اثر رکھدی ہئی۔ آہدن مینہ وس پوندا ہا۔ جیویں جو سارے علاقے اچ آہدن طالب حسین شاہ صاحب کوں ایویں ہے تے لوک ریت لوکیں دی سݨی ہوئی ڳالھ، ݙٹھی نسے، جو اوکوں آکھیونے سیدا دعا منگ بارش آوے۔ اوکوں ولا ہک دھپ تے ٻلہا ݙتونے، سیدا بارش دی دعا منگ۔ اوکوں دھپ تے جو ٻلہایونے، اوں دعا منگی تے بارش آ پئی۔ سید طالب حسین شاہ صاحب دے بارے اساں بزرگیں کولوں سݨیا ہویا ہے۔ اچھا، ہک ٻیا ہوندا سی، سرائیکی وسیب وچ تقریباً ہکو جیہے رہ ڳئن۔ ہݨ وی ایکوں کتھائیں کتھائیں بارش لئی ورتیا ویندے۔ جیڑھے چھوہر دی بھیݨ نہ ہووے، اوندے منہ کوں مکالا مل تے وستی ویڑھے پنوایا ویندا ہا۔ اچھا، خیریت جنس داݨے گھدے ویندے ہن خیریت اچ۔ ایں داݨے پونے کوں ݙو حصے بکھرے کیتے ویندے ہن۔ ہک ادھ داݨے دا ݙالا بݨوا تے باقی ادھ ڳڑ ڳری گھن تے ݙالے دا بھت پکوا تے وستی ویڑھے اچ ونڈا ولھا تے بارش لیوں دعا کیتی ویندی ہئی۔ اتے ٻال داݨیاں دی خیرات گھنݨ ویلے رل تے استور ہک خاص ردھم وچ آہدے ہن، تھالی وچ لیݙݨا، ٻال ڄاوی کھیݙݨا۔ تھالی وچ لیݙݨا، ٻال ڄاوی کھیݙݨا، اللہ دے نہ داݨے۔ اتے ایں ڳالھ کوں وی نہ وساریا ونڄے جو بارش لیوں مرتاض دا دعا کرݨ اتے تعویذ ݙیوݨ دی لوک ریت وی ورثہ ہے۔ روہی وچ ݙکھݨ کوں دھرتی دی ماکھی آکھیا ویندے۔ روہی وچ ݙکھݨ کوں دھرتی دی ماکھی آکھیا ویندے اتے ایں دھرتی دا وات بھر ݙیندی ہے۔ واہ واہ، جیوو ہووو۔